لامال صاحب میم سر نژاد و تبار مردم بشری و چقدر سال است که در افغانستان اینا مستقر هستن، سر ازی صحبت بکنیم. زیاد پشت تبار و اصول سنگن فقط بگو که پشیا کی هستن، از کدام وقت در افغانستان زندگی کردن. بله. ای اگر در کتابای تاریخ سر بکشی این مسئله شد در جنگای سوداس میکشه که برادر و کلان باس از که ما تنها برید. ما قدر بگوییم که وقتی که اریایی ها زیاد شدن، صحیح است که در آن جمله پشیا هم اریایی هست. بله بله. میخواستن که در بختی را ام البلاد که میگه بلخ بختی بله. در زمان بختی ها پشیا هم چون مالدار بودن، اکثر پشیا مالدار در درها و مثلا در کوها زندگی میکنند. اوجا زراعت از به اندازه خودش ولی اونطور نیست، دشتا و چیزی درها هست و مالداری کسبش است که باز در مورد مالداری هم ما یک اثر نوشته کردیم که بحث علیحده است، 5 فصل است. خب پشیا چون مالدار بودن از بختی حرکت کردن وسط به خاطر که ضرورت زیاد شد و فاصل دیگه می آمدن. نه با آهسته تید می شدن. بله. از بختی یا ام البلاد بختی حرکت کردن در پالوی آو بله. او رودها چون مالدار بود. بله. آمدن در علی خب پروان میگه، بروان در سانسکریت داوستا بروان است. بروان یعنی از رای بختی آمدن در رای رسیدن در بروان، از بروان همیطور در کاپیسا. بله. در کاپیسا اولین مرکزیت پشیا که بنام پاچایش چی بود و چطور بود ولی مردم روشن و فهمیده بود پاچایی یعنی امپراتوری ها و پاچایی را کردن. مثلا در کتاب در یک متون نوشته بود که امی تجارت عزیزه تا بر صغیر اولین کسی بود که برادر پشایی بود که عالم در پالوی شیوا منطقه گوریک باز که تحقیق شده و تحقیق دیگ و گوریک است، یعنی داد و گرفت، جای داد و گرفت، تجارت داد و گرفت اموجا بود. یعنی در کاپیسا پشیا بار اول خستین چیشان کاپیسا بعد از کاپیسا طرف لغمان تیر شدن. لغمان درجات لغمان علی امی ولایت لغمان و چهار اطراف لغمان کل قریجات که است زبان پشایی است نامش مثال ولی آهسته هر چیز اینا در درا و درمان علیشنگ دراز، الینگار دراز در لغمان پشایی است. خاصیت مختلف در کاپیسا در تگاو نجرا و ما سریزی تحقیق کردیم. تحقیق در مورد پشیا که در کجا زندگی میکنن، ساختمان چه رقم از وظیفه بر ما دا باید یگان چیزا باید کتابتونی هم از تحقیقات از کتاب هم باید استفاده کنیم. بعد در دایره المعارف احصای مرکزی در وزارت ارجا میگم کلگی پشایات برادر در افغانستان 80-90 قریه است. وی چی میگی؟ هستن در 5 ولایت. در 5 ولایت. کاپیسا که درها داره ولسوالیه داره، لغمان، نگرهار، کنر، نورستان. 80 مگوتی می 80 به خاطری که روشن شوه افغانستان است. یکی دیگر بشناسن، مناطق بشناسن، هویت بشناسن. بعد نمی پروژه را برای ما دادن خواهی. لاموال سه بزرگوار در کابل هم یک منطقه در پغمان نه اون چی باغوانان دری پشایی که میگن برش نه این چیزا کلگی کتابی است، هر چیز کتابی باید باشه و کتاب بازاری نه کتابی که دولت مراجع اکادمیک وجا کلگی قریجات از کاپیسا گرفته ولسوالیش لغمان درا و همینطور کنر و کاپیسا کلگی دمو لاسی کارونه په پشیانو کې یک کتاب باستان به حساب باستان شناسی واره که در اوجا چی است امی قریجات پشیا چه رقم جور شده ساختمانش مفصل کلش با تمام جزئیات 600 سال 700 سال تیر شده چه رقم یک قریه است که خراب نمیشه. مثال ساختمانش، مردمش، قریجاتش کلگی دمی بنام چی
بنامه لاسی کارونه په پشیانو کې ای از اسیستان از جنرال اسیستان پروفسوری به پروفسوری چی بود پروژه ما بود که بعد از 4 سال که استادم بود برای ما انتخاب شده بود او کتاب تکمیل شد بعد 4 استادا سرش اهل فن سرمحققین یا پروفسورا سرش نظر نوشته کرد بعد از ابراز نظر از اونا کتاب چا شد برای ما ترفیع دادن. درباره رسم الخط زبان پشه‌ای اگر صحبت بکنیم چگونه یک رسم الخط دارن لاموال صاحب؟ ما که فکر کنم همه زبان ها و رسم الخطش خیلی خوب است مگرم پشه‌ای یک چیزی است که یک حروف زیاد داره از کلگی مهم الف باس کلمات است نه یک حروف زیاد است که به نام س که سر زبان ده تعلق اوز باز مسئله میگیره به زبان شناسی ها صدا شناسی ایم باز علیحده مسلک از فن 4 سال صدا شناسی از علیحده یک حروف زیاد است بنام بسیار یک رسم الخط محبوب و خوب داره باز ما برای شما کتاب یک 2-3 ورقه اگر خواسته باشین د تصویر میکشین که شاید خوش شما هم بیاید. ښاغلی عبدالمالک لاموال د پشه‌ای ادب ځلانده ستوری البته داسې یو ستوری چې په ډېرو سختو شرایطو کې د پشه‌ای ادب د ودې لپاره کوم خدمات کړي دي ټول قابل د قدر دي. په ځانګړې توګه د پشه‌ای ادب د فلکلور لپاره چې کوم خدمات لاموال صاحب کړي دي په ډېرو سختو شرایطو کې په ناڅیزو امکاناتو څومره چې زه پوهېږم کلي په کلي ګرځېدلی دی هلته یې د مشرانو سره خبرې کړي دي د رښتینې فلکلور د ژوندي کولو په خاطر باندې د پشهیانو تاریخ وړاندې کړی دی. لاموال صاحب د پشهیانو لپاره یو ژوندی تاریخ دی. لاموال صاحب د پشهیانو د فرهنګ په خاطر د پشهیانو د فرهنګ د انځور په خاطر باندې ډېر زیاتې هڅې کړي دي او د پشهیانو رښتینی تصویر ټولنې ته وړاندې کړی دی. پشهیي قوم یو وخت داسې یو حالت کې و چې په اصطلاح په ټولنه کې منل شوی قوم نه و یا په اوس مهال کې چې د پشهیانو کوم هغه ځایګی دی په هغه وخت کې نه و. هم لاموال صاحب په څېر یو شمېر نورو لیکوالانو چې دا هڅه کوي ټول قابل قدر دي خو لاموال صاحب چې د پشه‌ای ادب لپاره کوم کار کړی دی په اصطلاح د یو ځوان په توګه زه ترې مننده یم. لاموال صاحب اگر در مورد سطح فرهنگی مردم پشه‌ای صحبت بکنیم در مورد طرز لباس پوشیدنشان صحبت بکنیم ما مطمئن هستم در این باره حتما تحقیقات زیاد انجام دادین اگر همینطور مفصل بگوییم که چه قسم یک فرهنگ داشتن درباره لباس پوشیدنشان با مردم دیگه چه تفاوتایی داشتن بسیار خوب میشه. هر قوم برای خود یعنی اصلا نمی فرهنگ که هست زندگی انسان ها را بحث میکنه دو ششت و خیز خوردن نوشیدن روسی لباس یعنی همه بخشای زندگی مردم فرهنگ است. فرهنگی ها در هر بخشش کار کرده ای خوب است ای کار ما کردیم در کتاب پشه‌ای فولکلورم لباس پشه‌ای که و خاص مربوط به پشه‌ای میشه که از پوست از کدام پوست از کدام حیوان پوستش از موی که میگه نه وړی میگه پښتو د وړیو د وژغنو د پوستکو ځانګړي لباسونه لري چې هغه یوازې په پشهیانو پورې ارتباط لري. لکه مثلا د خپونه شروع کوو پنبیلا یو بهترین پاپوخ دی پوخاک دی پخپو کیږي هغه د غویی د پوستکي نه د خپو کولو دپاره پشهیان مالداران دي په ځنګلونو کې ګرځي په تړو کې ګرځي په ځنګلونو او په تړو کې د ګرځېدو دپاره بهترین پوخاک دی چې هغه ته چی وایي پنبیلا. این از پوست حیوانات از پوست حیوانات سخولی یعنی د جرابو په څیر دي هغه پنبیلا خو جوړ شوی دی د غویي پوستکي نه دغه سخولیګانې چې دي دا جوړیږي د بوزو د وړیو نه پشهیان مالداران دي د پشهیانو د څاروو یا د حیواناتو هغه فیزیکي یا جسمی ځانګړتیا مشته مثلا داسې غواګانې دي چې په غرونو کې ګرځي په تیږو باندې ګرځي ولې نور غواګانې دلته سم نشي ګرځېدلی د هغو ساختمان علاحده دی چې هغه مې
په پشیانو کې د کرنې او مالدارۍ ارزښت کې د حیواناتو نومونه، رنګونه، شکلونه، ساختمان، د هغې د وړیو نه، د هغې د شیدو نه چې استفاده شوي دي، علیحده علیحده نومونه پکې شته. خو بېرته به راځو خپلې ته چې د پشیانو لباس دی چې ما درته ویلی چې سخولي، پمبیلا چې درته ویلي چې سخولي د غویانو د پوستکو نه چې هغه جوړونکي معلوم دي چې دا خو پوستکی چې وچې کلکېږي، ولې د جوړولو طرز او طریقه د آبا او اجدادو نه ورته معلوم دی، نرم جوړېږي. ورسره هغه سخولي چې دي هغه د بوزو د وژغنو نه جوړېږي، د ګډو نه عیناً د جرابو شکل لري. اول هغه په خپو کوي، بیا پمبیلا پې کشي تړي، بیا دلته دې د خاطره چې پشیان په غرونو کې په ځنګلونو کې ګرځي چې اخپې دغه د خارجي حوادثو نه په امان کې وي. نو د خپلو اخپو د ساتلو دپاره وټینا په نامو باندې یو رقم وسیله ده چې هغه د ګډو د وړیو نه جوړېږي، دومره پراخوالی لري، دغه ځای نه نیسي تر دغه ځای پورې. هغې نه وروسته بیا د پاسه د پرتوګ په عوض باندې هغې ته ویچ وایي. ویچ هغه هم د ګډو د وړیو نه جوړېږي. هغه لاسي کارونو کې مې د ساختمان په حساب څوک یې جوړوي او کومه طایفه یې جوړوي دا مې لیکلي دي. ویچ تر دغه ځای پورې ګرم. هغې د پاسه بیا څه شی پولنګ هم د څه نه جوړېږي، د پوستکي نه جوړېږي. نه پولنګ د پوستکي وړیو نه جوړېږي، وړی تار کېږي او ځان ته ګنډونکي د پېشوارو په نامه لري چې هغه علاحده ډېر غټ باس دی، هغې کې ډېر خبرې کېږي چې څنګه جوړېږي، څه رقم کېږي، څه شی کېږي، هغه علاحده هغه لنډ دی درته وایم. د پولنګ د پاسه بیا یو ګړک لري. ګړک هغه د اغوستلو یا پوښاک دی چې هغه د بوزو د پوټکونو جوړېږي او ډېر یو فرهنګي ارزښت یې دا دی چې په کلي کې ستا اوس پولنګ نشته مثال، نو د اختر په ورځ باندې چا چې بوزه لاله کړه، بوزه د هغې پوستکي 3 نفره ده ته راوړي چې دغه نه لري که نه ګډک نه لري، غره ته ځي، بل ته ځي، ګډک نه لري، دغه همسایهګان ده ته دا پوستکی ورکوي. بیا د هر یو څاروی چې حلال شوی پوستکی ورکړی دی ماغه نه دا چربو چې ورته واز ده، هغه که جوړولو طریقه نه خو نه جوړېږي، پوستکی چې وچو کلکېږي. نو اول دغه پوستکی څنګه کوي چې راوړو دې باندې د جوارو اوړه پاشي، هر د جواري را می پاشا، هر د جواری را د می پوست می اندازه می پاشا او را دور می تا د کنج می مانا 3 روز به این خاطر که مویا نریزه، هر چیزی گنده شد و خراب میشه، خشک میشه، ماکم میشه. هر د جواری نمیمانه، نی مویش نی. باز از امو حیوانی که ذبح شده دا چربویشه دا مو پوست برادر جوانه است میگیره، هر کدامش میمالا داروز این طور میشه مثل اربیشم واری. باز نفرش معلوم است که نمی گیدکا جور میکنه. گیدک همی واسکت رو برش میگن یا واسکت سرپوش است، یعنی که پوشیدی تا مثلا بالاپوش آفرین دست نداره، استین نداره. دم سر شانه دست سر شانه دست داخل میکنی ولی استین نداره. گول طور گرم که بیخی کمرش بسته میکنن. و در مورد کلاه هم بسر میکنن یا اوناش از کدام؟ کلاه دارن. اصلی کلاه سابقه اگر دیده باشید ترکا یک رقم کلاه است که امیجا چه داره. در مورد ازی هم کلاهش هم نوشته کردیم، نامش از راوی پرسان کردیم، مشاهدات کردیم، تحقیق همی طور می باشه، تحقیق همی طور می باشه، یا مشاهدات باشه یا از دان راوی باشه. در راوی باز اصول اکادمیک داره که چه رقم باز عمرش نوشته میشه، باز از در کتاب باز تصویر است. در موردش نوشته کردیم، تصویرش هم کشیدیم که باز تان است یک هویت برجسته است. لباس گفتیم که یک لباس خاص داره، ولی خب همین فرهنگ تغییر میخوره، زبانات تغییر میخوره. مثلا پشایی علی آمده برادر در شهر
لباس شهری باید بپوشه، بله. فاکولته رفته باید نکتایی بپوشه. لاموال صاحب در مورد رسم و رواج عروسی بگوین در بین اقوام بشری چه قسم میاین؟ مثلا دیگه اقوام واره خواستگاری میکنن، بعد مراسم عروسیشان چه قسم است؟ ولا دو مورد نوشته کردیم. نوشته بی کردیم که دودونه او دستورونه په پشیانو که اثر از باز برای شما نشان میتیم. یگان چیزی خاص انانات برات بگویم که دنیای امروز در عروسی هایش نه دنیای امروز آل فهمیدن حالا که برادر محیط باید اداره کنیم، محیط جور کنیم، بگه محیط زیست مطلب محیط زیست است، خراب نکنیم نزنیم. ولی پشیاها از امروز که 3000 سال به این طرف که تا آلی هم این چیز زنده است بخاطر نگهداری محیط زیست. علی کل افغانستان پرسان کو دماغ روبرو شدیم، همه جنگل ها را از بین بردن، حتی جنگل های چیره جلغوزه را پسته ها را بیخش کشیدن، جنگلی چارمغزه را بیخش کشیدن بخاطر پیسه و پول، بالخصوص خائنه و مثلا جنایتکارایی که سرش ششته بود میگفتن که از بیخ بکنیم ما ریشهش کار داریم، از او بسیار خوب رنگ جور میشه و مردم نافهم می کارا کردن. ولی تنها پشیا هستن که یک فرهنگ اصیل دارن که او را چه میگن که او بیخی ما بعضم میگم که اروپایی حال متوجه شده، جهان حال که چاپریال نگاه کنی خراب جنگل نزنه درخت. پشیا باز یک خاص مربوط پشیا است که کل افغانستان درختا قتل شده از منطقه پشیا کسی درخت زده نمیتانه. او را چه میگه؟ نام زوچی دان میگه، یک کلمه است دان در سال 2 دفعه مانده میشه. پشیا بخاطر حل منازعات فیصله ها که هیچ کس نداره، پشیا جای ششتن به نام وستل دارن. وستل جایی است که دوجا فیصله ها میشه، هر فیصله دوجا میشه، در سال 2 دفعه میشنن. میگن که زمستان آمده رئیس تا اینجا باید ما درخت نزنیم، اینجا درو نکنیم. میگه خوب درخت ابدا کسی نمیدانه زده، خوشکم نیورداری وردار سبز نمیتانی. 10 نفر انتخاب میشه، 1 نفر کلانش انتخاب. این نفر را چی میگه؟ دانو. یکی دانو 10 نفر انتخاب میکن. دامو قریه کلان قریه داره 2000 خانه 3000 خانه، اتر قریه است که 5000 خانه داره. بعض می قریه جات که پیش یک اشاره کردیم طایفه و چطور بعض می قریه 4 بخش شده، هر بخشش علیحده ملک داره و تواجی داره و وستل داره. مسئله ما وستل است. از همه قریه جوانا انتخاب میشه، 1 نفر کلان انتخاب میشه بخاطر نگهداری محیط زیست. که انتخاب شد اینا متوجه هستند، مناطق قوا معلوم است. امی 1 نفر که برادر یک فقط شاخچه را زد، درخت زد، از پیشش گاو میگیره بدون چون و چرا هیچ بدون. ایرا تا خساره میپردازند دیگه. آفرین به نام دان میگه خساره. چرا بریدی؟ ما خود فیصله کرده بودی. اگر خانه جور میکنی قریه هست جوانا دمو بستل یک جامعه خانه جور میکنی، هم خانه تا بنام یاران میک علیحده است. در مورد نوشته کردیم انا رسومه که خاص که مربوطش است. دان هر کسی که درخت زد گاو میگیره از پیشت، شاخچه زد بز یا کوج میگیره از پیشت، از نزدیک چیزی درو کد بس یک ناغه دیگه کلگی میرن از پیشش میگیرن، حلال میکنن میخورن. هیچ کس این کار کرده نمیده. در مورد رسم رواج عروسیشان بگوین لاموال صاحب. عروسی هم اینطور است که هر چیز زبانم تغییر میشه فرنگ. در بین پشیا خاص یک خصوصیت ای بود که او در بین قوم خود بچه ماما بچه کاکا حتی زنا میشستن. 2 زنا حاملدار بود، حاملدار است 2 زنا. او میگه او زن اگر خدا تو را بچه داد مرا دختر داد، دختر ما برای بچه تو خوب بسیار همینطوری چیزی هست. بعد خود دعا میشه، بعد وقتی که تولد میشد دختر شد، بعدم بچگی والا که بچه شد با یک دستماله میگیره گرفته کلانا را قوما را گرفته میارن برادر. این از خوردرکی او طورم بود
بود. دیگه اقوام هم بود، من به یاد دارم خیلی هست خوبه. که بله آقا. امی فرهنگ یک مشترک مملکت است. مشترک است. مشترک است هویت مشترک مشترک است دقیق. فرهنگ پشه در این مگرم فرهنگ افغانی است، افغانستان است. در مشترک مورد است. افغانستان است. یعنی هر چیز مشترک است. بس دیگه هم میشه شیرینی خوری گلمونگ میگه. بس یک چند روز مثل دیگه فرهنگ واری رفتن و آمدن و خوش کردن بعد که برای شیرینی خوری گلمونگ میگه. شیرینی خوری میکنند بسیار خوب. بعد که شیرینی خوری شد باز در هر سال عید کلان که است به نام پهلک برای دختر همین مادر بچه همسایه دختره را جمع میکنه خوب خودم مقبول میسازه. دا 12 ټوکری میفهمی دا ټوکری ټوکری کی غنم صحیح گوم اشپال آنا چدا لگانے سامان و بدست بچه داماد بنام اچنگلا یعنی بسیار یک حیوان مقبول نگاه شده رنگ کدگی در دست بچه میره داماد بس مادر یا خواهر یا اما ټوکری د سرش لباسا در خانه دختر میبره خانه دختر میبره نامش چی است پهلک گفتی نه رسوم بگو انانات بگو انانات بسیار زیاد است باز عروسیشان هم لاموال صاحب قسم است که کل قریه را میطلبن ای گپ است پیش از اینکه عروسی نزدیک میشه حتی قومیش کارش کمک میکنه گندم حیوانات دل می بس دیگه کی ورسی میکنه کتیزم میکنه بس که برای عروسی یک ماه که من برادرش خبرم نیست جوانای قریه کلگی یک جامعه شده وستل به نام دراری میگه امی چوبی که در عروسی مصرف میشه جوانا 20 نفر 25 نفر یک جامعه شده جوانا خو چه وقت بریم صبح چند بجه برادر صبح مثلا 3 بجه میخیزیم 2 بجه میخیزیم 1 بجه میخیزیم خو کجا یک جامعه شیم دمی وستل کلگی برادر گډه کې خدا پنبلای خدا امی کلگی را میپوشه کت تبر برادر کلگی دیجا یک جامعه شه میره کو بخاطر مصرف چوب عروسی اوجا زیاد از خود کوتاه میکنیم از اوجا حرکت میکنه اوجا باید تنها نمه یک آدم پیش میکنه یک جوانه دیگه پشت سرش بعد جایا معلومه ده جا یک صدا میکشه بخاطر خبر کردن قریه و عروس والا صدا میکنه به نام اگیا صحیح کو یک سوچه است در سانسکریت هستی نوشته اگیا آمات معنیشه اگر با اردو هم بگید آگیا ای صدا را میکشه ای صدای فولکلوری کا میکشه اول نفر کی کشید تا آخر 20 نفر کی میکشه دمو کوبا صدام بسیار آواز میکنه بس در قریه که نجی میشه زنای همسایه و کلگی میبره چارمغز سرش پاش میتا مادر یا خاله و عمو و قومش شربت برش میاره در دامنش برادر چارمغز میباشه پیش از یک چند روز پیش از عروسی بعض بریزی خوب نان پخته میشه بعض بخاطر جور کردن بسترایش زنا یک جا میشه اونم ویلتا امی عروسی والا ای بچه خود جوانا خود بدون صدا کار کرد بس صدا شروع میشه مادرش میگه سبا بسترایش جور میکنیم همسایه امی برش بنام شاکن یک چیزی بخشش میده بریزی بس کلی میشینه امیره بستره را جور میکنه بعد از جور کردن بسترهش اوجا گندم است هر شب باید جوانا بس خبر میشه که سبا زنا یک جا شده برادر کلگی پاک کده ار کدامش کته خودم گوده میگه گندم که انداخته میشه از پوست حیوانات جور میشه که دو گندم برده میشه و آرد نگاه میشه میره آسیا کدام آرد میکنن میارن بعد از آرد کردنش دیگه مثلا کارش چی بود که برش چارپایی جور می کارتگینی میگه چارپایی که جور میشه بریزی هم جمع میشه بعض کلی بخاطر سایه بعض جوانا میرن برادر بخاطر سایه جور میکنن بعض قریه را نان میتن برادر باز نانشون لاموال صاحب چی هست؟ بس تنها نان بود و
در دیگای گلی پخته میکردن تنها همیش گوشت و برادر نان سر بر پخته کردن نانم زنا یک جا میشه اگه تو 2000 نفر تو نان خودشان از خانه جمع میشن نان پخته میکنن دیگه در موجم زنا باز دمی کوچه نانا را پخته میکنن اشتکا باز علیده یک او چپڑک میگه که صنایع دستی جور میشه با هر طفل بس طفله همی نانا گرفته در خانه چی میاره در یک کنج بس عروسی شروع می گوشت همونطور پخته دیگه دیگه هستن مردم از جمع علی خو علی باز انتقال عروس چه قسم بوده؟ علی خو ما میگیم برنج شده و علی هم علی خو سابق گوشت بود پنیر بود باز گوشت بود پنیر بود بس باز انتقال عروس گفتین مسابق انتقال عروس باز او هم بسیار ساده میگیم باز عروسیش 3 روز می باشه 3 روز عروسی داره تخت نیک سورالیک میگه انجویک بیغا میگه اولز نری یعنی 3 روز انجویک سورالی بایی من انجویک شروع کردنی که آفتاب سر زد باز مثلا نه امی 3 روز باز روز آخرش که داماد امی گراوا که میگه بری ازو بعد بچه ها میره در کو علاده فرهنگ است چی میاره یک بوتاست تا باید او بوتا انبرگنده میگه انبرگنده یک بوتاست که بخاطر عقیده یا شگون یا مسائل فرهنگی و عقیدتی اشتگاه طفله باز میره شاخچاره میره بسیار زیاد شاخچاره میره در بین از یکیش خوش میکنه برای عروس برای بچه دیگه شبا جوانه در بین خود تقسیم میکنه در عروسی باز هر کس در دستش باز امی انبرگنده که است 3 رنگ تکه است بخمل در سرش زر زدگی است ایره دمی کمرش بسته میکنه در دست بچه میباشه در دست بچه دو وقت میتن که میره غسل میکنه کالا را تبدیل میکنه که از خانه خسر است ایره باز جوانه میاد دول و سرنه و ایسا در ایجا مانده و چشما معلوم است که اوجا باید غسل کنه بس سود او کالا را تبدیل میکنه در دست خود میگیره میای باز یک جای برش جور کردگی است اوجا باز میشینه اولوس باز کلگی جمع میشه از دیگه اولوس میاد کتیازی کمک میکنه بنام استروپایویک که عروسی تاوان کشیده دیگه هر کس این ششته قرار در پالوش خود دواره یک آدم فهمیده ششته هر کس استروپایویک این فرهنگ پشه است بسیار رواجه است خب ما خاص امرایش پیسه کمک میکنه بس عروسی تمام میشه بار خیلی زیاد تشکر لاموال صاحب بزرگوار از اینکه فرصت دادین وقت گذاشتین ما هم از طرف هیئت رهبری تلویزیون شرق یک تحفه برگ سبز تحفه درویش که میگن بر شما مد نظر گرفتیم که رو تقدیمتان میکنیم. این بود برنامه این هفته افغانستان پیشندنه. تا برنامه دیگر که در خدمت شما حاضر میشم. الله حافظ و نگهدار همه شما.